بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. حياكم الله طلبتنا الأعزاء وأسعد أوقاتكم. نتواصل معكم في تقديم محاضرات الفسلجة الطبية المقدمة من قبل الدكتور الاختصاص ميسم محمد حسين الكعبي. وصلنا وإياكم إلى اليونت 2 Blood and Body Fluids Lecture 8 Erythrocyte Sedimentation Rate. شنو معنى Erythrocyte Sedimentation Rate؟ معناها معدل الترسيب. هاي صورة توضيحية. نقول ESR is a blood test that measures how quickly erythrocytes settle at the bottom of a test tube that contains a blood sample. Settle يعني شنو نقول احنا تترسب أو تستقر في أسفل القعر الأنبوبة. طبعاً تنترك بعد ساعة كاملة ورا ما ينضاف إلها أنتي كوأجولانت مضاد التخثر. هسه احنا توضيح للصورة طبعاً. توضيح كلش جميل ولطيف للصورة الموجودة أمامنا. هاي هنا نسميها ESR. هاي هنا نعدل البلازما بعدها تركها تقريبا 1 hour. وعندنا نوعين من التيوب هسه راح نشرحها كلها بالتفصيل إن شاء الله. Erythrocyte sedimentation rate is the rate at which the erythrocyte settle down. إذا هي معدل إنه من خلالها كريات الدم الحمراء تستقر أو تهدأ زين في أسفل الأنبوبة. Normally the red blood cells remain suspended uniformly in the circulation. بالحالة الطبيعية في يعني الدورة الدموية عند الإنسان تكون طبعا شنو هنا تكون معلقة كريات الدم الحمراء بصورة موحدة في الدورة الدموية يعني ما تترسب نهائيا. This is called suspension stability of red blood cells. يسمى استقرار التعليق لكريات الدم الحمراء. If blood is mixed with an anticoagulant, إذا خلطنا الدم مع ومزجناه مع مضاد التخثر and allowed to stand on a vertical tube, وسمحنا لها أن تبقى في أنبوبة عمودية, the red blood cells settle down due to the gravity with a supernatant layer of a clear plasma. بهالحالة راح يبدي تستقر كريات الدم الحمراء نتيجة الجرافيتي الجاذبية الأرض ومع وجود طبقة البلازما كما موضح بالصورة هنا. الطبقة العليا نسميها سوبر ناتنت اللي هي العليا اسمها بالبلازما. الـ ESR is also called sedimentation rate, معدل الترسيب, الـ SED rate أو نسميها Bernanke reaction. Bernanke reaction, it was first demonstrated by the Edmond Bernanke in 8097. Determination of the ESR, there are two methods for determination of ESR. عندنا نسميها Westergren method and Winitrobe method. Westergren method, هاي Westergren tube, عندنا وهاي طريقة method, Westergren's method و Winitrobe's method. In Westergren method, in this method, Westergren tube is used to determine ESR. هاي الأنبوبة نسميها Westergren tube. وال Westergren tube is 300 millimeter long. يعني شكد يعني تقريبا 30 سنتي. مو هنا المطشين يكاتب 20-30 سنتي long cylindrical glass tube. And opened on both sides. In both sides من الأعلى ومن الأسفل تكون مفتوحة. And it is marked 0 to 200 millim from above downwards. من الأعلى إلى الأسفل تكون مدرجة من الصفر إلى 200 millim. And this tube is used only for determining ESR. تستخدم فقط لقياس معدل الترسيب. 1.6 ml of the blood is mixed with 0.4 ml of the 3.8% sodium citrate anticoagulant. يعني 1/10 من البلد ينخلط مع 0.4 4/10 مل من الانتيكوغولانت and loaded in the Westergren tube ونخليه بهذه الأنبوبة. The ratio of the blood and anticoagulant is 4:1. يعني نسبة العينة البلد إلى مانع التخثر أو مضاد التخثر هذا من 4 نسبة البلد إلى مانع التخثر 1 تقريبا يعني ربع تقريبا. The tube is fitted to the stand vertically and left undisturbed. تنترك في
مكان ما بيحركة. The reading is taken at the end of the one hour. ونقوم بقراءة المعدل بعد ساعة كاملة تقريبا. يعني نأخذ قراءة ESR بعد ساعة. The Wintrobe method. In this method, Wintrobe tube is used to determine ESR, and it is a short tube opened on only one end. هاي Wintrobe tube مفتوحة بس من جهة واحدة ومغلقة من الجهة الأخرى. And it is used for determining ESR and PCB. إذن في معدل الترسيب نستخدم لقياس معدل الترسيب والباكت سيل فوليوم. It is marked on both sides. مؤشر من جهتين. طبعا on one side the marking يكون 0 to 100. هاي نستخدمها بالاي اس ار. والاذر سايد مدرجة من 100 للزيرو. هاي نستخدمها ايضا للبي سي بي. About 1 ml of the blood is mixed with anticoagulant, ethylene, diamine, tetraacetic acid. The blood is located in the tube up to zero mark, and the tube is placed on the Wintrobe stand. In addition, the reading is taken after 1 hour. وبعد ساعة تأخذ القراءة. ساعة عينة البلد ضافوا لها أيضا anticoagulant بعد 1 hour. راح تكون هذه المقدار القراءة مات الـ ESR. وهذه عندنا الوايت بوفي كوت بها الوايت بي سي والبليتلت. وهذا عندنا البلازما. الـ normal value of the ESR بالـ Westergren tube method in male 3-7 ملي من 1 hour, in female 5-9 ملي من 1 hour, infant 0-2 ملي من 1 hour. And by Wintrobe method in male 0-9 ملي من 1 hour, in female 0-15 ملي من 1 hour, infant 0-5 ملي من 1 hour. Significance of determining ESR, أهمية إجراء الاختبار. Erythrocyte segmentation rate is an easy, سهل, inexpensive, رخيص, and non-specific test, وغير محدد أو غير نوعي, which helps in diagnosis as well as in prognosis. يساعد في التشخيص وفي التكهن في دورة المرض. It is non-specific because it cannot indicate the exact location or cause of disease. And ليش نسميها non-specific غير نوعية؟ لأنه لا تحدد أو لا تعطي مؤشر إلى بالضبط الموقع الحقيقي أو السبب الرئيسي للمرض. But it helps to confirm diagnosis. لكن تساعد في تقوية التشخيص. The prognosis معناه شنو؟ Monitoring the course of disease. يعني مراقبة دورة المرض. And response of the patient to therapy. واستجابة المريض للعلاج. Determination of ESR is especially helpful in assessing the progress of patients treated for certain chronic inflammatory disorders. إذن هي تساعد على تقييم دورة المرض للمريض المعالج أو تقديم المريض تقدم المريض في علاجه من خلال الأمراض الالتهابية المزمنة. راح تقيم الحالة مثل إيش؟ مثل البولمونري تي بي, الروموتويد أرثرايتس, البوليميالجيا روماتيكا اللي هي إحنا تسبب من ألم في الشولدر, لوح الكتف والحوض, وتمبرال أرثرايتس اللي هي inflammation of arteries of the head, التهاب شرايين الرأس. الفاريشن of the ESR عندنا الفيزيولوجيكال فاريشن and pathological variation. الفيزيولوجيكال فاريشن عندنا بالأيج مقارنة, يعني هسه أقارنها بالأيج بالعمر, تكون الـ ESR أقل بالأطفال و الأطفال الرضع because of more number of red blood cells تكون قليلة. أيضا بالنسبة للجنس it is more in females than in male because of less number of red blood cells تكون عالية عند النساء أكثر من الرجال بسبب قلة كريات الدم الحمراء عند النساء. menstruation أيضا الدورة الشهرية تكون تزداد بها الـ ESR بسبب loss of blood فقدان الدم وكريات الدم الحمراء red blood cells. pregnancy أيضا from third month بارتروشن من الشهر الثالث إلى حد الولادة, الـ ESR تزداد إلى حوالي 35 ملي من 1 hour,
because of hemodilution بسبب التخفيف اللي بيصير بالدورة الدموية للأم، تخفيف الدم. Pathological variation ESR increase in disease such as following conditions TB, all type of anemia except sickle cell anemia, malignant tumors و rheumatoid arthritis, rheumatic fever and liver cirrhosis, liver disease. ال ESR decrease in the following conditions: ال allergic condition, sickle cell anemia, فقر الدم الجلي, peptone shock, polycythemia, ثلاثة الخلايا الحمراء, severe leukocytosis, وزيادة حادة في إنتاج كريات الدم البيض. Factors increasing ESR. Factors increasing ESR. First one, specific gravity of the red blood cell. When the specific gravity of the red blood cell increases, the cell become heavier. زين يقول تزداد الجاذبية لكرة الدم الحمراء، راح تكون أثقل الخلية and sedimentation is fast، والترسيب راح يكون أسرع، لذلك الـ ESR تزداد. الرولكس فورميشن، رولكس ماخذين احنا في محاضرات سابقة عن كريات الدم الحمراء وصفاتها. Increase the red ESR, globulin and fibrinogen accelerate the Rolex formation. هاي الصورة مع the Rolex formation تذكروها من المحاضرات السابقة. Increase in size of the red blood cell, أيضا زيادة في حجم كريات الدم الحمراء. Macrocyte راح تزداد بها ال ESR. والفاكتورز اللي هسا كل الفاكتورز قلنا اللي تزيد معدل ال ESR. الفاكتورز اللي تقلل معدل الـ ESR الـ viscosity of the blood. Viscosity offers more resistance for settling of red blood cells. So when viscosity of the blood increase، كل ما زادت لزوجة الدم كل ما قلت الـ ESR. الـ RBC count لما تزداد أيضا الـ viscosity راح تزداد والـ ESR أيضا راح تقل. And when the red blood cell count decrease ESR will be increased. فإذا كل ما زادت كريات الدم الحمراء زادت قلت الـ ESR، وكل ما قلت كريات الدم الحمراء زادت الـ ESR. إلى هنا نكتفي بهذا القدر لهذا الموضوع، وإن شاء الله معلومات نالت رضاكم وسدت الحاجة اللي تحتاجها إن شاء الله، وبالتوفيق الدائم والسلام عليكم.